पार्टी माल जो फितनो तबाह करे छिनो आए यो यो मतलब खत्म वक्त गटा नमाज रोजो zakat इही फरीदो आहे गरीब मेहनत मजदूरी कर जाचे न बेन अब्दुल अजीज पुट छडा जन जो मकान विकणी कफन दफन करू ए सदस सौरे छके हजारे अशरफ को मिलियो पुटन के उनन पिनो बाजार में जे बादशाह घर विकणी कफन थो बादशाह زال سند آئی کوئی تو مرس کے بادشاہ کے چے ہی کماد دیو پہ بھرے ہو جائے گا نہیں مائے چو دیو چھو اڑا ہو جائے چین میں جو کو گاس لیٹ آئے وہ حکومت جو آئے تو مجھا جکا گاس پہ کرے ہیں مجھے گھر جی پہ کرے آؤں نہ سوچا کیا بچے دیا ہوں جواب دیا تو مجھا ذاتی زال سا کچاری کئی پر تیل ہونے میں حکومت جو جڑا بادشاہ بھول رہے ہیں جڑے مو سند سالن کا پو مانن دچھو تے انہاں جا پٹ ہک کڑو پٹ 100 گھوڑا خیرات کدو ہو ایڑی دولت بھری پئی اے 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 اے